السلام علیکم، کنا پن رزاق صابر بنگلزئی ءِ۔ دنکہ نمے معلوم ءِ، براہوئی بولی کن ہرا خذمت آک مونا بسنو، دا کس آن ڈکوک متنو۔ داسہ اسہ پین قدم اس ہم مونی ہرفنگانے، ہرا کہ نما مون اٹے بڑز بلوچستان ءِ۔ انتئے کہ داسہ سوشل میڈیا نا دور ءِ، دنیا نا کنج کنج آن کنج کنج اسکان دانا رسائی ارے۔ ہرافتے اسکان کہ وختی کتاب آک سر متوسہ تو داسہ سوشل میڈیا نا ذریعہ ٹی ہر جاگہ غا کتاب آتا جاگہ غاک ارے سر مریرہ۔ تو ہمو پروگرام آک ہم ہرا کہ کچاری مسرہ مسنو وختی گدرینگاسر تو داسہ کہ ارے دا تو نمے انت کہ ارے یوٹیوب چینل ءِ دادے کرے لائک کبو، سبسکرائب کبو، زیات آن زیات شیئر کبو۔